فقیر مڑ چے پلگا مدا۔ ترا چکر تک اوشتوں بیا نا۔ اے ڈگار مئی مت تھن گا بیا نا۔ نہ تر گوشتوں نے بیا نا۔ مرشی بتا چاند دانی۔ بیا او ہر تس بیا، بیا، بیا۔ بیا گا، بیا گا، پیرے بڑ بیا۔ چے پھڑائے بیسا؟ اے مسئلہ ہے۔ وڈرا نشتی میں پیش کنتی۔ ہاں، ٹھیک ہے۔ وڈرا دا پھڑائے بیسا چورانی۔ ہاں، ٹھیک ہے، مترا رنگا دوبارہ دیگا۔ چے پھڑائے بیسا؟ اللہ دا چور گلے اتکا شے مڑائی میں بیسا میں فیصلہ ہے رے۔ مانی مسئلہ وغیرہ حل کنے تبا نشتیا۔ او آکا جنش۔ اے مسئلہ شو ہے؟ چی مسئلہ ہے؟ میں لٹ ہے، لٹ جدی صحیح وڈرا نشتی پیش کنتی، وڈرا اے مردر کھاتا ہے گونی ڈگار مئی ہے۔ نقلی کھاتا ہے گونی۔ اچھا، اچھا۔ کھاتا مہینہ ما تی ڈگارا مڑ ودی تو دیئے۔ اے سر می لوگ پڑا ات کمی صدر ڈنڈا جدی تنی وا فیصلہ کرے ارگے، جعلی کھاتا مٹا ہے تو ارگے۔ اے پیرے مرد میں ٹھوک نہ دوں۔ اے ڈنڈا اس میں جو۔ ٹھوک تو کد نہ۔ ماں، ماں، بس۔ اے مڑے نا، اے تھنگا مڑ گئے شویدا۔ وڈرا نشتے نا۔ چمکر بیتے کدی شاید ریمپو علاقہ کو شا مڑ گئے۔ پیرے مرد یوک کتے چک۔ وڈرا یار وت پڈا کنگا ہے، سچی کمے ور یار منشی، ڈائناسور۔ جب میں گورا چمڑا دیکھتا ہوں تو میرے اندر 100 کتے بھونکتے ہیں وڈرا۔ ترا نی ڈائناسور ما چوک کنو۔ اچھا، دومی ٹوک ہمیشہ کہ کھاتا اے مڑ ناما ڈگار اشی ہے۔ جی ہاں سائیں۔ نی ایشیں کہ اے غریب ہے، ٹھیک ہے۔ اے مڑ ایک ٹی امیر کھاتا شٹا انت۔ ہاں سائیں۔ ڈگار ترا سما ہے، تپیرے مردے ڈگار آئی نام ہے۔ جی ہاں سائیں۔ نی ایشن تھنا کنو۔ ایشانی سائیں مسئلہ تا وا حل کتا وڈرا ہے تا مزن من گوشاں، ما حق دیگاں فیصلہ ایشی گا، پیرے مردے گا۔ پیرے مرد حق کنا فیصلہ کنا، ڈگار مئی ہیں جبکہ۔ وڈرا جوانی ہے فیصلہ کا، وڈرا ود غریب ہے، احساس است نہیں غریبانی۔ من مشی نہ مرنا فیصلہ۔ تئی من بوت ورنا اور دوبارہ منا غریب کشتے پیرے مڑ۔ وڈرا بڑے مردے، وڈرا چلتا پھرتا برانڈے، وڈرا ہنگے ٹوکے کت فیصلہ کت کلے مر من چاہتوں چیز زیادہ فری بھی گئے، چاہتوں چیز زیادہ نہیں فری بھی گئے۔ دوبارہ شاگر ٹوکے شے دوا درکتا نا، اے ڈائناسور شا ڈائناسور کچے۔ ہاں، شوٹ ہے ہٹ رہے بابا، شوٹ ہے ہٹ رہے۔ نا میں فیصلہ منظور نہیں۔ من کا فیصلہ منظور نہیں، وڈرا فیصلہ کا مزن نے میں۔ بھیا کنے ڈگار مئی کھاتا اللہ میں ڈگار مئی ہے۔ نمن کھاتا تک سے گھر جالی کھاتا۔ ارے گبر مت گبر ہے۔ تام کر بیتے تری طرح وہ فیصلہ نہ من ہے۔ وڈرا تے فیصلہ نہ من رہے گا۔ یہ چند درمانے دے گی بھی۔ یہ دستی ہے، گبر پر مرداں پچکاراں۔ سائیں گبر مرد میں۔ اڑ۔ ما تانگا کنو نی گبر مرد میں نواب کو مار کو پھڈا ہے کت، اڑ چوک کنو نی۔ پھٹے تو پھٹے، نوابی نہ گٹے۔ گرتی دست۔ دست۔ ببر، حالے اڑتو، حالے۔ حالے اڑتو، ریمبو تی مڑ کٹ۔ مڑ کٹ بلا۔ چک چک۔ سوٹا جنا کٹ۔ نی دس۔ مڑ کٹ بلا۔ کیا کٹ لڑے؟ ریمبو مردما۔ ریمبو مکر کھدی بیسا دو۔ ارے وہ دل جلے۔ گجر نمبر تو ملا ایم پی اے گا۔ جی سائیں۔ ہیلو۔ تھئی علاقہ ہوتے ہوئی میں مڑ اے دا کٹ دا میں ریمبو آ، میں مکر کھدی پیسا میں۔ ڈگار دے مئی، ہر شے مئی، میں چھورو جھو چاندانی کو لوڑ دسش۔ جلدی بیا، جلدی۔ نتے تے میں کلیں تو رشوت دے گا نا، میں ریکھاں دینے، پھراں دینے، جلدی کن۔ ہاں، میں السلام علیکم، بیا میٹھی صاحب، بیا، بیا۔ ہاں، میں ریمبو۔ ریمبو ہی لے، بیا۔ تا علاقہ لوا چیر ایتے پہنتیا۔ ہر مردے تا جھکتیا وے۔ گوشت نہ تا پڈا نہ کن۔ ہر مردے تا اڑائتیا۔ گبر مردے تا وقت آئی اڑائتیا۔ مترے لڈے نہ آئے۔ چپ۔ یکدم چپی ء جک۔ ہاں، یاد کو بدمعاشی کنے ما منی کلی ہیں۔ ٹاکا گوشتا نا کہ جب میں گورا چمڑا دیکھتا انا۔ ہاں۔ گوشتی ورے بجا اندر تی چانٹا ورے۔ لیکن گردنے سود پھجیا دیتی۔ اور نی ہرنگا بھی ہے تو ما بس ما ہینڈل کرنا نی تا، تو ودی چنے کرسی ودیا سنبھال، میں کرسی فکر مگا۔ مائی نام ریمبو ہیں۔ اے چیا؟ ریمبو ہیں، وڈرا تی نام۔ چیا لکھا لکھا۔ تا ڈاؤن ہے۔ ڈاؤن ہے، بدمعاش ہیں۔ یہ درکا کرسی تو میچنے نندگا۔ لگا کیا؟ ما نندگا لیت۔ حال دگا، کرسی نہیں تے، تنا اتر پتر کنا، قبر۔ اللہ ڈگری ہے، دے۔ نہیں کرتا ہے نا قبر۔ تو تو نہ تو یہ دا۔ ریشن گندگیں پلنگی کراستے برے جان، تے جان دانی کرتے ہیں۔ چوک کنا گندنش، ڈائناسور۔ تا میں پھجی آئی، میں چے بگاڑ کنا۔ ڈاکا اشتشتی موت کو تو لوگ یوں ہی بدنام کرتے ہیں۔ تکلیف تو زندگی دیتی ہے۔ واہ، واہ، واہ۔ جوان شعر جوان۔ مار بوٹے ورانی۔ ایٹا منڈ، ایٹا منڈ یار۔ سائیں، مڑگلے پیدا ہے۔ ہیں؟ مڑگلے پیدا ہے۔ اڑے، ہمیں تو ایم پی ہے نا چندرا؟ ہاں۔ چورو شری ہے، کھڑ بھی۔ نمستے گبر، ترا تورا برباد کو اشتا۔ تا نمستے چی کرنے مارے تو بکھا دے چی تمار۔ اور تمنا میں آلا دے ریمبو تو چوکا۔ تی من آٹھ ترا گونے لشکر۔ واقعی نہیں چی۔ ڈرتی ہوئے۔ اڑے بولا، اللہ خدا ریمبو رولا، ترا تو گار کری دے۔ او بار کشتے پاڑا تی کرا سب۔ ندے شی دار چھرو سنبھالے تی نا۔ مرتی مشن ترا سلیم ہے، آٹھ پجے ترا۔ تا مرد میں بل، تا مشین ریمبو برو چی سوچدا۔ مشیت میں ناکا دھمکا چندرا۔ مشینی چوکنو ریمبو برو تا چی سوچدا۔ ما ریمبو خلاف ما پلاننگ ہی سوچدا۔ سری گڈنی رائٹ ہینڈ۔ ہمیں ڈائناسور۔ ڈائناسور نہیں اڑتی؟ ہاں، ڈائناسور میں جزنی کرسی اب دیا۔ اس جنتا عقل چنے ریمبو۔ ڈائناسور ختم کرو۔ گوڑے اسی کرسی و دست جی۔ ریمبو تا من ہلکا نہ سمجھ دست نا۔ میں امکریں کہ قد نہیں، نمکریں سوچ دست میں لمبو آست نا۔ محمد جی، کرسی پاور جزے نا، تو جی عقل پاور جزے۔ ماشین تھنا دست نا درش رفا۔ ٹھیک ہے۔ ٹھیک، دا حافظ۔ ہاں جی، خبر دی سے اب ٹھیک ہے۔ ٹھیک ہے، اگر وجد کر ٹھیک ہے۔ یاد کر دستا۔ بولا تا من چوک نہ ہے۔ ریمبو دفتر وجان دانی کتا۔ ترا مشکل تکلیف دیا نا۔ تا موت لوٹے ودیا۔ بولا ترا من ریمبو نہ لی تے بولا۔ نہ لی۔ جلدی۔ کھڑا بڑے۔ ارتو ڈائناسور۔ ای ڈائناسور ہے۔ ای چندرا کرونا وائرس ہے۔ شو ریمبو دارا واقف نہ تے، ریمبو شر گار کت۔ بس کرنے بجلی کرنٹ تے ڈولے مڑ کوڑا۔ گری ڈے شیا۔ بھائی بدلا گری جلدی کن۔ ریمبو نہ لیت استیا۔ دنیا تکلیف نہ دا، نی موت اچھا کی موت کی تکلیف دا۔ جائے چاندنی بھی چلو، ایسے دیر وقت ہے یار، بڑے لگا ممی بھی دا کوئی۔ دیسی، ریمبو گندی دی ڈائناسور بھی نا، ممی بھی تھا۔ دانا ممی بھی تھا۔ ادرشکا آپ پہ دگا منشی ہے۔ حالا دیکھ، ڈائناسور مرشی گار ہیں۔ ہاں، گار ہیں، چندرا ہے، نشہ ہی ہے۔ حالے والے ڈائناسور ہے۔ ہاں، کنڈے کتی ہیں، شراب وارتے۔ ہلو۔ ہاں؟ باندا۔ ایشانی مکریں ہمت۔ یک ما پیدا گوں۔ تاست ہے نا؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چے بیسے سائیں؟ او ڈائناسور، ایک ڈائناسور کو چل دستے۔ برو گندو نش۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آ ڈاکٹر صاحب اتکے۔ یا، جزو مردے چاندانی کو ہمیشہ۔ اڑے، ایشی چوک دشے۔ شکار کشتے ڈائناسور ات۔ تھانہ کشتے چے ڈاکٹر ہے۔ گردن بروٹ سے دا۔ باز عزتی کشتے۔ بیا من شیشہ کش۔ نہ رہتے پڑ۔ ڈائناسور۔ چکر بڑے نے بے۔ بدلا گرا۔ کپرش۔ اچر وقت تم کپر نہیں کہیں چے۔ گجر صبر وقت ہیں، قبر صبر دوروں۔ سائیں نیشان خان کنائے؟ نیشان درمان دے گی باں۔ اشیا ہاں یام جو ہمنا گیمی کو مارواں۔ میں ڈائناسور شدا کشتو، تابوت مکو، ہمیں گیشان بدلا گرا۔ یا سائیں پڑے اور نندو اندر۔ ہاں۔ اے مومندر۔ ہاں، میں جائیں۔ اکتے پاداں تو یا؟ پاداں یا باغن کتے ہیں تو یہ کون؟ اڑے یار، میں ما شو تئی دائنے دست بڈ رہے کیا؟ ہاں یار، میں ڈائناسور دھوش۔ ما افسوس بیتا، ما پورا پولیس اریسٹ کاں، بس نی جلدی تو دشمن کاں پادا پرینا۔ دشمن تو وپ پچ کاراں، کھیں کھیا جدا اور کھیا نہ جدا۔ وہ مرد ہم وپ پچ کاراں۔ تیرے کم سے کم کرسی تیرے کم آنے تو نہیں تھا۔ کرسی ہمیستا چنے کہ ریمبو دی برابر کس نندے نی نا۔ نندگی نندشی برے ڈگارا تا نند۔ نا، انگڑ جکھی یا بھی۔ ہما تی مرداں تی شیر نندا۔ ماما من نیا کرسی پدا ایر کن مکان۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اگا کھنا چراشیا۔ نمستے گبر۔ سر، ما چکر دے گوشت منا نمستے نو کمان بکل دی سے چے رہتا۔ اڑے بھلو تی نام وجہ۔ ما اصل نے گبر نے گاڑا۔ دوبارہ اگر ما نمستے کھڑے تی دست میں دوبارہ نمستے است بچاں شنا۔ تمہارے بکلی پرش دی تھچے۔ ماشاءاللہ سارا بو ہم لگا۔ تے جلدی پد دے واتر بینگر میرا پول گئے انڈر گراؤنڈ بھی۔ ما مسئلہ حل کنا، گڑتا ہے بدرکتی ہے۔ ما گبر انڈر گراؤنڈ بھی۔ نشہ کھڑے چی مرشی۔ ہمیں بینگا ڈولا پولی یا گھوڑا ڈولا پولی۔ گبر کبھی بھی کساش لکی شنا۔ روشن انڈر گراؤنڈ بھی درکھا کھانا برا۔ من کہانے رو نہ پیر کو رہنا دا۔ موکلے میں ریمبو ڈولے مڑ میں پدو من آزمت ناس ڈولا۔ اشی گندے مرغا بیتی ہیں، من مرغا کنا دی ریمبو اور تھرا دے۔ کیا مرغا بیتی ہیں؟ اشی آنو ناس مرشی۔ آنو گر داسو دیم داسو آنو کچو یارتی۔ ما لاف روگے مرشی می۔ ڈیرے کنگی ہیں۔ زندگی بھی یار، میں ریمبو اد نزلہ ڈولا میں رندا گتی ہیں، الگا نے۔ اشیاں بھیرے کنگی بھی۔ اشیاں میں ایک منٹ۔ بھیرے کنگی۔ ہاں۔ شاہ چکاں چورا نہ نا۔ منا تان کا زال نہیں۔ رنگا دے یار، ریمبو رنگا دے۔ گٹو کانی۔ ہلو۔ ہلو۔ ہاں، ریمبو۔ تاڑے ہمت تھنا کوئی ٹھوکن گئے۔ میں ٹھوکا پو بیڑے۔ ہاں۔ ہاں، توپ کا دمی گاڑ چڑھ سی ہیں۔ این کے دے بنا 10 نمبر کھدی ہیں۔ بروت منا چنے۔ لنڈے ای کوٹے دے من جان ہے۔ کایا تے ایکا بیا مترا مڑا، نیات کے بارتے رنداں، مترا دوبارہ اے دیرو نواں گنداں۔ ڈائیلاگ بازی مزائیں کنگا۔ ٹھیک ہے، تہ بیا۔ کئی برے مرداں پچکا دا۔ گبرا رنگ داتا، اشتی بیا یکیا مڑ۔ یکی تھا نہ سر۔ انا راو مرچی فیصلہ بھی یک، کہاں میری۔ ترا سمائے مت میرا چنا۔ مت ہندی فلم ہیرو، من کس کچھ نہ۔ گبرا مرگ نصیب ہے۔ گبرا مشی مرگ نصیب ہے۔ اڑے مردی اڈس گبر۔ دا گاوشتنا، لگورائیں لگوری کشائنی، بڑے مردائیں بڑے مردی کشائنی۔ منا پاڑا بچا۔ حالا بھی دینے۔ باڈی گارڈ شیف لگے گا۔ پاڑا کو۔ تا گوشتہ ما ایک ہی کاوڑ، ایک کل چیاں۔ پلٹر کرے تے۔ ترا سما نہ کہ میں دیریاں کہ تو میں کمینہ پن میں خون خون لفائیں۔ ہمیت منا سما ہے۔ منا کمینہ ہے تا۔ تا گڑا تانگا سوچا کہ میں ایک کھایاں۔ من ترا تے انٹرو دے گا یک چھوٹا ہے۔ کمینہ پن تمہیں خون لفایا ریمبو، لیکن کمینہ پن ڈس دا تھا۔ میرا سردار تھا میرے نیلا۔ صحیح سرسری سپاہی شدا اے تیگ۔ این کرنا بل دے۔ اے وزیر شدا۔ اے تی شدا۔ یہ ترو ہے۔ اے کل تا منگا واپس اتکاں کہ ریونڈ اجتماع آتکاں غریب گل۔ لیکن من تر نیلاں۔ من تر تے نیلاں۔ پاڑا قرآن پٹا۔ وت مرتے تیرے تے مکنی اشارے شی لفا۔ لیکن منیا تیر است۔ ابھی نہ بچے۔ اے منا۔ پتہ ہے۔ اے منا۔ پتہ ہے، مطلب پتہ ہے۔ لاغ لیڑو میں ساہ کشتا۔ شکر جو ہیں دے اتکاں، ایں دے نیم لاغ۔ ابا، آف دنے۔ او، میں نہ ساہ کشتا۔ تو تارا دکتر سے ماتر ڈنگا۔ ریمبو اور موت ارندے اتک بی۔ نہ ریمبو۔ نہ، نہ خوش۔ مطلب 50 لکھ دیاں۔ ریمبو من معاف کر ریمبو۔ معاف نہ تر صاف کنا۔ چلو تمہیں دیری ہے سند کے ترا یا موقع ہے تیت یا منم فائٹ کنا۔ مکر ترا ہمت دینے منو مڑے گبراں۔ میں پستول چلتا ہوں۔ یا۔ بس بھائی، کھیل ختم ہے وہ۔ اینک نا، اینک منا بھی دوست ہے، آ۔ اینک نا۔ اینک نا، اختر نہیں۔ ان کا کچھ پہن میں ڈائناسور۔ ریمبو ہے۔ کشت، کس کشت نہ۔ ریمبو ہندی فلم ہیرو ہیں۔ اینک اصل میں اختر منا ہے تو نیا۔ اینک منیا۔ اینک کا دستا نوالا۔ میرا اینک تر مریاں۔